السلام عليكم أعزائي الطلبة والطالبات، إن شاء الله تكونوا بصحة جيدة. مرحبا بكم في القناة الدعم الجامعي. في هذا الفيديو إن شاء الله غادي نتعرفوا على واحد ليكزارسيس تخي امبوغتون. هاد لي كيستيون دائما كيتحطوا في لي زيكزامون، ولازم على لي زيتيديون أنهم يعرفوهم. داكوغ، دونك نبداو على بركة الله. ليكزارسيس لا كيستيون هو كالكول لو ديفلوبمون ليميتي أ لوردر 3 دو لا فونكسيون اكسبونونسيال دو زيكس ملتيبلي بار كوسينيس دو زيكس. دونك بغينا نحسبوا هاد ديفلوبمون ليميتي أ لوردر 3. دونك ضروري خاصكم تشوفوا لو ريزومي ديال لو شابيتر ديفلوبمون ليميتي ابخي ان شاء الله تبعوا معايا هاد لا فيديو. داكوغ، لا كيسيون ضروري خاصكم تعرفوا ديفلوبمون ليميتي ديال كوس ديال اكسبونونسييل دو زيكس الاوردر 3، وكذلك خاصكم تعرفوا ديفلوبمون ليميتي ديال كوسينوس دو زيكس الاوردر 3. داكوغ، دونك ديفلوبمون ليميتي ديال اكسبونونسييل دو زيكس، دونك هادي راه ساهله، يعني كلشي خصو يعرفها. دونك ايكال 1 بلس اكس بلس اكس او كاري ديفيزي بار 2 فاكتوريال بلس بلس كوا، دونك بلس فوالا بلس اكس اوس 3 ديفيزي بار 3 فاكتوريال بلس تيتا دو اكس الاوردر 3. داكوغ، دونك عندي هنايا الاوردر 3، ضروري خصني نحبس في الاوردر 3. داكوغ، فوالا، دونك هذا هو الذي غنيه بالاوردر اللي هو الاوردر 3. تخي بيان، مي ديال الكوسينيس دو زيكس شحال كتساوي؟ انا شخصيا ما عارفاش، دونك خصني نديمونطريها. الوغ، لا فونكسيون اف دو زيكس ايكال كوسينيس دو زيكس. داكوغ، لا بخوميييغ ايتاب كنمشي كنحسب الصوره، يعني ليماج l'image de 0 égale quoi? Donc l'image de 0 de la fonction de la cosinus de x égale 1. Très bien. Quand même la première, la dérivée égale, donc le mouchtaqa de la cosinus de x est moins, donc le mouchtaqa de la cosinus est moins sinus. Très bien. Donc comme si on calcule l'image la première dérivée, donc moins sinus de 0 égale 0. Très bien. Après comme si on calcule la deuxième dérivée égal. Donc le mouchtaqa ديال moins sinus هي moins cosinus 2x. Voilà, donc comme je كنحسب donc l'image la deuxième dérivée en 0 égal quoi? Donc moins cosinus de 0 et moins 1. Très bien. Voilà, la troisième la dérivée. Donc le mouchtaqa ديال moins cosinus هي moins sinus. Moins sinus 2x. Très bien. Donc la dérivée de donc l'image on la dérivée de la troisième c'est 0 هي شحال كتساوي donc égal 0. Très bien. Voilà, alors le développement limité de la cosinus de x égale quoi? Égale 1. Voilà. Donc égale à 1, donc la première dérivée égale à 0, mais هنايا عندنا donc ناقص x au carré divisé par 2 factoriel. Très bien. Donc la troisième dérivée de 9 4 ou 0, il y a une addition des deux taraf tenet plus theta de x à l'ordre theta. Très bien. D'accord. Donc ce qu'on va voir, c'est le résumé du chapitre développement limité. Bach, tarafo qui fait que je dois être le développement limité. Et là, on va te démontrer là ce que tu fais. D'accord. Très bien. Voilà. Voilà. D'abord, on va dire un outil. Exponentiel 2x fois cosinus 2x, je sais maintenant. Développement limité de cosinus 2x, on va dire un outil. Il y a 1, zx, zx au carré divisé par 2 factoriel plus x plus 3 divisé par 3 factoriel plus θ du x à l'ordre 3. Très bien. Multiplié par, d'abord cosinus 2x égale 1 moins x au carré divisé par 2 factoriel plus θ du x à l'ordre 3. Très bien. Exponentiel 2x fois cosinus 2x égale, donc 1 fois 1 est donc 1. Donc, on a fait qu'il y a l'hissab.
دونك واحد في ناقص اكس او كاري على 2 هي ناقص اكس او كاري ديفيزي بار 2 فاكتوريال هي راه 2 صافي. دونك عندك 2 فاكتوريال، 2 فاكتوريال هي شنو؟ هي 2 فوا 1 ايغال 2. تري بيان، دونك ايغال 2 فوالا. الوغ 1 فوالا. دونك دابا غنمشيو لاكس في واحد هي اكس زائد اكس. تري بيان، دونك عندي هنايا اكس مع ناقص x او كاري على 2 فاكتوريال هي ناقص x اس 3 على 2. تري بيان، دونك هي ناقص x اس 3 ديفيزي بار فوالا، دونك ديفيزي بار 2. تري بيان، نمشيو دابا لا دوزيام، يعني x او كاري على 2 فاكتوريال في 1 هي زائد x او كاري سور 2. تري بيان، دونك عندي هنايا x او كاري مع x اس 4، x او كاري يعني غتعطينا x اس 4 على 4. دونك لاحظ معايا مزيان هنايا، في اتونسيون، عندي هنايا اس 4، دونك عندي هنايا اس 4، مي انا عندي لو ديفلوبمون الاوردر 3، يعني ما غاديش نزيد هاد الطرف، داكور؟ فوالا، دونك هاد لا فالور ما غاديش نزيدها، فوالا، قلنا اكس او كاري مع موان اكس او كاري هي اكس اس كاري، قلنا هاد لا فالور ما غاديش نزيدها، تخي بيان. دونك دابا نمشيو للثانية. عندي x اس 3، x اس 3 على 3 فاكتوريال فوا 1 هي x اس 3، دونك زائد x اس 3 على 3 فاكتوريال شنو هي؟ هي 3 في 2 في 1، دونك ايكال 6. تخي بيان، دونك ديفيزي بار 6. تخي بيان، داكور؟ فوالا، دونك هادي في هادي. كذلك عندي هنايا x اس 3 في x فوالا، دونك غادي نشوفو هادي. دونك عندي هنايا x اس 3 مع x، دونك هي موان، دونك موان x اس 5 ديفيزي باغ دونك 6 في 4، دونك هي 24. تخي بيان، ولكن عندي شنو عندي هنايا؟ عندي هنا x اس 5، مي عندي هنايا شنو؟ الاوردر 3، يعني مغاديش نزيد هاد الطرف، هاد لافالور مغاديش نزيدها. تخي بيان، دونك غادي نحبس هنايا بلوس تيتا دو اكس الاوردر 3. تخي بيان، دونك غومارك بيان، عندي هنايا ناقص اكس او كاري ديفيزي باغ دو، وعندي كذلك هنا زائد اكس او كاري ديفيزي باغ دو. الوغ غادي نسامبليفي هاد جوج ديال لي فالور. اكسبونونسيال دو زيكس فوا كوسينيس دو زيكس ايكال 1 بلوس اكس موان اكس اس 3 ديفيزي باغ 2 plus x plus 3 divisé par 6 plus θ du x à l'ordre 3. Très bien. Donc là, on a un peu de temps, on a un peu de temps, on a un peu de temps, on a un peu de temps. Voilà. Donc, on a un peu de temps. Voilà, donc on a un peu de temps. Très bien. Donc, exponentielle 2x fois cosinus 2x égale 1 plus x, voilà, moins 3x, moins 3x, plus 3, voilà, divisé par 6, plus x, plus 3, divisé par 6, plus θ du x, alors, donc, 3, très bien. Voilà, on dit là, narcis. 3x plus 3 divisé par 6 زائد x plus 3 divisé par 6. Donc ناقص 3 زائد 1 هي ناقص 2. D'accord. Donc voilà, on dit là ناقص 2 x plus 3. Voilà, on dit là ناقص 2. ناقص 2 là. Voilà, donc. Voilà. Donc on dit moins, moins 2x plus 3 divisé par 6. دونك ناقص 2 على 6 هي ناقص 1 على 3. داكور، دونك ناقص 1 على 3، ناقص 1 على 3. تري بيان، فوالا، دونك يعني زائد تيتا اكس اس 3. دونك هنا حاولت نختزل باش يعني ما عنديش انا بليزيور ديال ليسباس. فوالا، دونك لو ديفلوبمون ليميتي ديال كوسينيس x multiplié par exponentielle de x égale à 1 plus x moins x sur 3 divisé par 3 plus θ x à l'ordre 3. D'accord?
دونك هاد لي فونكسيون ديال الديفلوبمون ليميتي ضروري خاصكم تخدموا بليزيور ديال لي زيكزيرسيس باش تكابتيو لا تكنيك داكو. الا عندكم بليزيور ديال لي كيسيون ما تنساوش توضعهم في الكومنتور, وما تنساوش كذلك تبارطاجيو لا فيديو مع تو لي زيتيدو باش ان شاء الله توما يستافدو وينضموا للقناة. اي فوالا, بون كوراج.